ਇੰਟੈ ਮਿੱਟੀ ਤਬਾਹ ਕੇ ਮਜ਼ਲੂਮੰਦ ਗਮ ਚ ਰੋਵਣ ਵਾਲੇ ਸ਼ਾਮ ਖਾ ਗਈ ਅਲੀ ਦੀਆਂ ਦੀਆਂ ਕੋ ਜਿੰਨਾ ਹੈ ਕੀਤੀ ਏ ਇਸ ਸਾਲ ਸ਼ਾਮ ਵੰਨੇ ਨਗਰੀ ਵੇਖੇ ਜਿੱਥੇ ਬਹਿ ਕੇ ਟੁਰੀਆਂ ਅਲੀ ਦੀਆਂ ਦੀਆਂ ਤੈ ਰੋਵਣ ਨਾ ਹੋਇਆ ਘਰੋਂ ਹੀ ਨਾ ਆਇਆ ਘਰ ਤਾਂ ਛੋੜੇ ਰੋਵਣ ਦੀ ਖਾਤਰ ਰਹੀ ਮੈਂ ਇੱਕ ਸੱਤਰ ਮੈਂ ਮਿੰਨਤ ਕਰੇ ਸਾਂ ਇੱਕ ਵਾਰੀ ਸ਼ਾਮ ਜ਼ਰੂਰ ਵੰਜੇ ਇੱਕ ਵਾਰੀ ਵੰਜ ਤੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਜੋ ਕਿਹੜਾ ਔਖਾ ਬਿਰਾ ਬਚਾਇਆ ਸੀ ਅੱਜ ਵੀ ਬਹੁ ਦੁਖੀ ਏ ਸ਼ਾਮ ਚ ਅਲੀ ਦੀ ਧੀ ਸਿੱਖਦੀ ਏ ਕੋਈ ਮੈਨੂੰ ਬਿਰਾ ਪੁੱਤਰਾਂ ਦੀ ਮਕਾਨ ਦੇ ਹਾਏ ਕਰ ਕਰਾਉਣਾ ਰਤ ਰਵਣ ਵਾਲੇ ਇਮਾਮ ਦੀ ਸੁਨਤ ਏ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਮੈਂ ਲੱਖ ਵਾਰੀ ਆਖਾਂ ਖਾ ਗਈ ਸ਼ਾਮ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਨੂੰ ਜੇ ਹਾਏ ਕਰੇ ਤਾਂ ਕੋਈ ਸੱਤਰ ਆਦਾਂ ਇਹ ਉਹ ਸ਼ਾਮ ਏ ਜੇ ਕੋਈ ਚਿੱਟੇ ਦਿਨ ਨੂੰ ਸ਼ਾਮ ਆਕੀਆਂ ਜਿਵੇਂ ਹਾਏ ਕੀਤੀ ਧੀਆਂ ਬੰਦਾ ਲੈ ਉੱਥੇ ਹੀ ਵੇਂਦਾ ਜਿੱਥੋਂ ਨੁਕਦੀ ਨਾ ਹੋਵੇ ਮੌਜੇ ਵਾਲੀ ਮਜਲਸ ਬੈਣ ਬਿਰਾ ਦੀ ਇਹ ਉਹ ਮਸਤੂਰ ਜਿਹੜੀ ਤਰਾਂ ਦਫਾ ਘਰ ਤੋਂ ਬਹਿ ਰਹੀ ਪਹਿਲੀ ਦਫਾ ਸਾਹੀਵਾਲ ਵਾਲੇ ਬਾਬੇ ਦੀ ਸ਼ਾਹੀ ਵੇਖਣ ਗਈ ਯਤੀਮ ਹੋ ਕੇ ਵੱਲੀ ਦੂਜੀ ਦਫਾ ਬਿਰਾ ਦੀ ਸੰਗਤ ਕੀਤੀ ਬਿਰਾ ਮਰਾ ਕੇ ਵੱਲੀ ਹਾਏ ਦੀ ਵੀ ਕੀਮਤ ਅੱਲਾ ਗਵਾਏ ਤ੍ਰੀਜੀ ਦਫਾ ਗਈ ਵਤ ਵੱਲੀ ਨਹੀਂ ਬਤੂਲ ਨਹੀਂ ਜਾਂਦੀਆਂ ਰਾਜ਼ੀਓ ਨੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਆਪਣੇ ਦੁੱਖਾਂ ਚ ਕਢਾਂਗਾ ਆਇਆ ਨਾ ਕਰੋ ਵੈਣ ਮੈਂ ਇੱਕੋ ਹੀ ਕਰਨਾ ਹੈ ਇਜ਼ਤ ਅਲਵੀਰ ਦੇ ਹਵਾਲੇ ਮਿੰਬਰ ਆ ਖੜੀ ਦੂਜੀ ਦਫਾ ਬਿਰਾਵਾਂ ਦੀ ਜਾਗੀਰ ਦੇ ਬੰਨੇ ਤੇ ਆਈਏ ਅਲਮਾਲ ਦੀ ਕਬਰ ਤੇ ਮਾਣ ਰਾਜ਼ੀ ਤੇ ਢੇਰ ਆਇਆ ਸੀ ਕਬਰ ਤੇ ਖੜ ਕੇ ਆਦੀ ਮਾਣ ਬਿਰਾ ਮੈਂ ਵੱਧ ਸ਼ਾਮ ਪਈ ਵੈਨੀ ਆ ਜਦੋਂ ਪਹਿਲੀ ਦਫਾ ਟੁਰੀ ਮੈਂ ਕੋ ਬੋਲਣ ਦਾ ਡਾ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਹੁਣ ਮੈਂ ਕੋ ਟੁਰਨ ਦਾ ਡਾ ਹੀ ਆਉਂਦਾ ਹੈ ਹੁਣ ਮੈਂ ਕੋ ਬੋਲਣ ਦਾ ਡਾ ਹੀ ਆਉਂਦਾ ਹੱਥ ਹੀ ਬਤੂਲ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਦੀ ਅਮਾਨਤ ਸਾਰੀ ਸੀਨੇ ਤੇ ਹੋਵੇ ਸਰ ਚਾਓ ਮਾਤਮੀਓ ਹਿਮਲ ਰਾਤ ਦੇ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਕੇ ਰੋਣ ਵਾਲਿਓ ਵਤ ਆਈਏ ਬਿਰਾ ਹੁਸੈਨ ਦੀ ਕਬਰ ਤੇ ਖੜੀ ਨਹੀਂ ਜਾਣ ਪਈਏ ਤੇ ਜ਼ਰੀ ਨੂੰ ਗੱਲ ਨਾ ਲਾ ਕੇ ਆਦੀ ਮੇਰਾ ਇਹੋ ਸਫ਼ਰ ਅਖੀਰੀ ਓ ਨਹੀਂ ਵਤਨ ਤੇ ਕਬਰ ਨਸੀਬ ਹੈ ਮੈਂ ਮਰਨਾ ਹੈ ਸ਼ਾਮ ਗਿਆ ਰਾਵਾ ਤੇ ਕੋ ਪਿਓ ਦਾ ਸ਼ਹਿਰ ਅੱਲਾ ਹੈ ਕਬੂਲ ਕਰੇ ਮੈਂ ਤਾਂ ਸਮਝ ਥੱਕੇ ਬੈਠੇ ਹੋ ਸੋ ਮੇਰਾ ਨੂੰ ਪਿਆ ਦੀ ਮੇਰੀ ਮਾਂ ਸੁਣੇ ਪੜ ਫਾਤਿਹਾ ਛੋੜੇ ਮੇਰੇ ਹਿੰਨ ਹਾਲਾਤ ਅਜੀਬ ਤੇ ਕੁਰਾਈ ਆ ਇਤਲਾ ਦੇ ਸਿਨ ਮਰ ਗਈ ਹੋਈ ਭੈਣ ਵਰੀ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਬਹੁਤ ਸੋਹਣੇ ਆਸੂ ਆਪਣੇ ਦੁੱਖਾਂ ਚ ਕਦਾਈ ਹਾਏ ਨਾ ਕਰੋ ਜਦੋਂ ਮੈਂ ਸ਼ਾਮ ਗਿਆ ਜਦੋਂ ਪਿਛਲੇ ਸਾਲ ਸਾਡੇ ਕਾਫਲ ਸੈਦ ਜ਼ਾਦੀਆਂ ਮੈਂ ਬੀਬੀ ਦੇ ਹਰਮ ਚ ਦਾਖਲ ਨਹੀਂ ਹੋ ਅਲਮ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਮੇਰੀ ਕਿਆ ਜੁਰਤ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਅਬਾਸ ਨੌਕਰ ਸਦਵੇਂ ਲਈ ਆਖਰੀ ਮਾਤਮੀ ਤਾਂ ਇਤਨੀ ਆਏ ਚੱਕਰ ਜੋ ਨਾਲ ਅਲ ਮੋਮਿਨ ਗਵਾਹ ਬਣ ਵਣੀ ਬੀਬੀ ਦੇ ਹਰਮ ਦੇ ਸਾਹਮਣੇ ਜ਼ਹਿਰ ਗਵਾਹੀ ਦੇ ਸਨ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਅਰਬੀ ਸੱਤਲ ਲਿਖੀ ਖੜੀ ਮੈਂ ਆਲਮ ਦੀਨ ਤੋਂ ਪੁੱਛ ਮੈਂ ਅਰਬੀ ਨਮ ਜਾਣਦਾ ਮੈਂ ਆਖਿਆ ਕਿਬਲੇ ਦਾ ਤਰਜਮਾ ਕਿਆ ਬਣਦਾ ਹੈ ਉਹ ਰੋ ਪਿਆ ਉਹ ਰੋ ਕੇ ਆਖੇ ਬੇਟੇ ਦਾ ਤਰਜਮਾ ਇਹ ਬਣਦਾ ਹੈ ਕਿ ਆਏ ਸਬਰ ਕੇ ਪਹਾੜ ਹਮਾਰਾ ਤੁਝ ਪੇ ਸਲਾਮ ਹੋ ਕਈ ਹੌਸਲੇ ਵਾਲੀ ਬੈਣ ਵੀ ਖਾ ਜਿਹਦੇ ਸਾਹਮਣੇ ਕਤਾਰ ਬੁਰਾਵਾਂ ਦੀ ਕੁੱਠੀ ਪਈ ਹੋਵੇ ਹੱਥ ਖੋਲ ਦੀ ਵਾਂ ਜਿਹੜੇ ਬੱਧੀ ਬੈਠੇ ਹੋ ਉਹ ਕਾਤਲ ਕੁਲ ਖੜ ਕੇ ਪੁੱਛੇ ਤੂੰ ਆਖੇ ਮੈਂ ਰੋਵਾਂ ਆ ਖੜੀ ਦੂਜੀ ਦਫਾ ਦਮਸ਼ਕ ਦੇ ਬਾਹਰੋਂ ਇਤਨਾ ਹੀ ਮੈਂ ਹੋਰ ਪੜ੍ਹਨਾ ਹੈ ਹਾਜ਼ਰੀ ਜ਼ਰੂਰੀ ਆਈ ਆਦੀ ਅੰਮਾ ਫਿਜ਼ਾ ਦੇਖਾਂ ਇੱਥਕ ਤਰਖਤ ਆਈ ਜਦ ਨਾਲ ਮੇਰੇ ਬਿਰਾ ਦੇ ਸਾਰਾ ਲਿਸਾਨ ਖਲਾਰੀਆਂ ਨੇ ਦੇਖ ਦਰਖਤ ਮੌਜੂਦ ਹੀ ਆ ਮੁਸਲਮਾਨ ਕੱਟ ਛੋੜੇ ਮਸਤੂਰ ਟੁਰੇ ਜੇ ਸਹੀਦਾਂ ਨੂੰ ਵਸਦੇ ਹੀ ਦਿੱਤਾ ਹੈ ਤੇਰੀ ਜਵਾਨੀ ਦੀ ਕਸਮ ਹੈ ਉਜੜਦਾ ਹੀ ਜੇ ਆਏ ਕਰੇ ਜੇ ਕਬਰਾਂ ਨਾਲ ਵਫਾ ਕੀਤੀ ਰੋਂਦੀ ਵੱਲੀ ਅਲੀ ਦੀ ਧੀ ਆ ਬਿਰਾ ਦਾ ਮੌਜਾ ਦੇਖ ਮੁੱਦਤ ਦਾ ਖੁਸ਼ਕ ਦਰਖਤ ਹੈ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਮੈਂ ਕੈਨਾਤ ਕੁਰਬਾਨ ਕਰ ਛੋੜਾਂ ਆਦੀ ਆ ਬਿਰਾ ਦਾ ਮੌਜਾ ਦੇਖ ਮੁੱਦਤ ਖੁਸ਼ਕ ਦਰਖਤ ਤਾਜ਼ੇ ਕਤਰੇ ਖੂਨ ਨਜਾ ਰਹੀ ਕਿ ਸ਼ਫੈਦ ਰੰਗ ਦੇ ਪੱਖੇ
پکھین جڑے پر مسکرین دن زمین تے ڈھان دن وط نہیں اٹھین دے بی بی میں نو طاقت دے میں ایک ستر پڑھ لواں ماتمی سون لوین دعا چمنگت نوین شروع کراں شلکیں بین دا بھرا نہ مرے بھرا مر ونجے بین نشانیاں رکھ دین بھرا دیاں رکھی ہوئی چیزاں بھرا دے کپڑے کئی بندے چپ کر گئے غربت ویک بابا جی شام علی دی دی درخت نو گل نہ لائے آدی حسین پکھی مرد ویندے بین حال جیندی ایے جی مکان ملیے علی دی دھیر دے دوئے اچھوٹ گئے فضا کل ماری سجاد مار گئی رون دیا ہوئین کریں دیا ہوئین میں ہی کو کرنے تے سلام پہ کریں انہا ہستیاں دے میں کدا غسل نہیں پڑا جنا دا عباس نو کر سلویں دا لیکن تڑے کلو کا گل پوچھنا غسل بعد کیڑی شاید لوڑوں بولو کفن تسا چپ کر گیا میں پوچھنا تے کفن کون دے دے لایا قرآن دی امیر گھر دی ہوئے غریب گھر دی مٹی تبائے کروانا لے ماتمی او دو موقع تے دھیانو پے کیا تے وڈے مانو دینا لایا قرآن میں دیکھو لو پچھو جی دے عید مویا کفالا جسم سلید دی دی دیواری آئی یتیم ہو گئی کفن دا ٹائم آیا پے کر رہی کوئی نہیں فضاعت ودا کیا دیا سجاد کفن دے میں نے امام پرانی عبال آئیے وچو کربلا دی دور چھڑے کیا دل کفن پوا میں کو شام کھا گئی آدھنا جیندہ وطن ہوئے آدھینے مرحبا بسم اللہ بطول دی امیہ راضی نے ہو گیا جنازہ تیار ہر بندہ روندا پیا جھولی وداویں کوشش مانگ کے اٹھی ہے اللہ گواہے جنازہ چاون واسطے کتنے بندیاں نوں لوڑ بولو شیعہ بیٹھیں یہ سنی چار سجاد رات ود پئی حبش دمل کرو کیا دی دادی نو ڈسا سرا دیو پیو پوتر چال توڑے یہی انفا پچھلے جوے پاوے ہتھا تے چا کیا دیے تیرے عباس دے بھرا ہائر آدھیں دادو رکھو جنایا میں وار سنے لا واہ واہ کوشش کرائے جلے بچے رو پین موجہ بین برادا پہلے پہلے مدینہ دمو کر کیا دینا نا دین بچہ ورنہ لی دی رول کے مر گئی آئے بانی مجلے سے سال دی محنت میں بی بی دے دکھ لپڑ دا وطن جفت مو کر کیا دن دادا علی یہ سارے سر دا پرسا دے تو این پر کے سلام کرا رات و بھی ہوئیے تے کربلا دا مو کر کے سیدہ دے بھی مارتے اوکھی بن گئی میدہ اکبار آئی رونے آئی وہاں بسم اللہ کرا بھی مارتے اوکھی بن گئی میدہ اکبار آئی رونے آئے آتے دے پالر والی مر گئی اینا آنکے میاد آئے میں بسم اللہ کرا تیبے پالر آئے آگئے بچے ابھی مکان جلیل میں اکھنا لکھے بھائی ریاض اللہ گوائے جدہ جنازہ تیار ہوئے بھائیان جڑے ہلکے دے ماتمی بیٹھے ہو تو میت تیار ہوئے آخری لاؤے جدہ کوئی قریب رشتہ دار آوے بندے میت موڑا ہلا کیا دن جاگ دی مل رہی ہے سجاد دی رات وطی ہوئی ہے پھوپی دے میت دے سامنے ہاتھ مال کیا دینا رہی ہے رلدی وچتا یارا بے آج تیلی منت کرنا تیکو گوڑ پیرا ما پترات پیا جنگل وچ دفنینا آج پیکے وسطے ہونیا ایوے میلا کفننا تھوڑے بندے رہ گئے ہیں سارے شامل تو میں آخری وین کرا اجا سدیں دے کھڑے آئین پہلی نور دی اماری لکھی ہے میں محمدہ
میں علیہ میں حسنہ لایا قرآن جن مذہب چماتم جید چوتی ہے جی آواز آئیے بی بی دا میت کام کی ہے آلے آلے آواز آئیے جن پہلے آوانا لیا ہے نو امیر آئین میں کربلا دا غریبا کفن چھپائی ودا کیا دیئے کئی اور شامی زینب مرحبا کیڑا ماتمی ہے جن یہ آئین نکل سی یا پاس نہ لو آئین آیا آئے غریبی سجاد رو کیا دن غربت وین کرنا لکون فرمایا تیرا دادا علیہ شال شیعہ نوے جنہ ساری سینے تے ہاتھ نوے سجاد میں تیری ماں نلگل کرنا یا رو کیا دن دادا تو ستا میہ تے مالکو سائیوالا لے علی مولدی تے میہ تے سامنے بائے دین آدن علیہ بھی تیرے اتنے دکھن میں علی پوچھ نہیں سکتا جواب دے پیدا غازی امیر کی زندگی پیدا فلک لے ویکھے آسایا میں سکدا تڑیا دنیا پے میں دے نالے علایا نہیں کیویں بولی نال شرا تیرے مذہب چما تم جائے وے جے رومنے سرچا کفن چوائن کر کیا دیے سجاد دے دی پیا میرا نانا کھڑا رو دے میرا بابا کھڑا رو دے اللہ دنا تیرے سا او کیوں نہیں آیا سوڑ موت میں دی ماں مول بھلی نانا لالے فخر کی دس یار یرا دے ہاتھ جاؤ جڑے ماتمیوں جے سارے ماتمیوں ساردہ پرسا دیو تے آخری وائن کرا بھائی جان بانی مجلسو آخری وائن پیا کرینا جن مذہب جماعتم جہدے امام دچھائے دو چھوٹے چھوٹے بچین جڑے دور کھڑ کروں میں پائن سید آزا ترسا کونو اولے اولے آواز آئیے اثر رہی آتا ہے اے میاں جبان